بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده شريك له ونشهد أن سيدنا وسندنا ونبينا ومولانا ومولانا محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا اما بعد فقد قال الله تعالى في كلامه المجيد والفرقانه الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض للمتقين صدق الله العلي العظيم ان الله وملائكته يصلون على النبي يا

إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله لا সম্মানিত মুসল্লিয়মাবম দ্বিতীয় জুমা দুনিয়াবী সকল কার্যক্রম বন্ধ রেখে যে মালিক আমাদেরকে জন্য মসজিদে আগেভাগে উপস্থিত থেকে কিছু কথা বলা এবং শোনার জন্য কবুল করলেন আমরা সকলেই জবান ছেড়ে সুযোগ আদায় করি পরে আলহামদুলিল্লা দুরুল সালাম প্রেরণ করি